بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ میں ہک سیریس ٹاپک کوں ڈسکس کرنا پیاں، توجہ نال اور پوری ویڈیو ݙیکھسو۔ میں اڄ اپݨی بھیݨ آر جے مہوش صاحبہ نال مخاطب ہاں۔ میں انتہائی رنجیدگی محسوس کیتی ہے، میکوں جیڑھے ویلے اطلاع ملی ہے کہ یوٹیوب چینل مسکان یونس ولاگ کوں تساں متعدد سٹرائیکاں مار کے اونکوں ڈیلیٹ کراوݨ دی کوشش کیتی ہے۔ تساں آپ ویڈیوز وچ آہدے پئے ہوے کہ یونس دیاں ساݙے نال ڈھیر ساریاں یاداں، ویڈیوز اساں ݙیکھ کے وقت گزریسوں اور اے ہک ساݙا سہارا ہوسی۔ تساں آپ آہدے پئے ہوے کہ ساݙا رشتہ تھئے یا نہیں تھیا، او تاں اللہ دی مرضی دے کم، لیکن محمد یونس نے تہاکوں ایز اے مدر ایکسپٹ کیتا ہا۔ او تہاکوں اپݨی اماں سݙیندا ہا۔ اور میں تہاݙے منہوں سݨیا کہ تہاکوں ایں ڳالھ دا بڑا پیار آندا ہا کہ یونس جیڑھے ویلے تہاکوں اماں سݙیندا ہا، تہاکوں بڑا اچھا لڳدا ہا۔ تہاݙی کل تعاون اور کولیبریشن نال ہک یوٹیوب چینل بݨیا ہا، اوندے اتے ویڈیوز لڳیاں ہن، او انکم ݙیوݨ دے اتے آیا کھڑا ہا۔ ہک پودا لایا ہوئے، او درخت بݨے ویلے، او پھلدار تھی ڳئے، جیڑھے ویلے پھل کھاوݨ دا موقع آئے، تساں کہاڑی چا کریں اونکوں کپݨ پئے ڳیو۔ اے زیادتی ہے۔ انہیں دا جیڑھا ایہو ہا لاجک ہا کہ اے چینل ہݨ جیڑھی انکم ݙیسی، مرحوم محمد یونس دی بیوہ اور اوندے ترائے چھوٹے چھوٹے معصوم ٻالیں دے اتے خرچ کیتا ویسی۔ اور میں ڄاݨداں کہ انہیں دا ہک متفقہ فیصلہ ہا کہ اساں ایویں کریسوں۔ چلو من سڳدوں، ایں چینل نے 1000 روپیہ انکم ݙتی ہے، 1000 دا 1000 یونس دے ٻالیں کوں نہیں ملیا، اوندے وچوں 1 روپیہ ہی ملے۔ او تہاݙے اشتراک دی وجہ ہو یونس دے معصوم یتیم ٻالیں کوں ملݨا ہا۔ میݙا خیال اے بڑے فخر دی ڳالھ ہئی، اے بڑے فخر دی ڳالھ ہئی کہ تہاݙے توسط نال کوئی چیز ویندی پئی ہئی محمد یونس مرحوم دے ٻالیں نال۔ مݨے منہ مٹی دے تلے ونڄ ستے یونس۔ لیکن اساں اے کیویں بھلوں کہ او ترائے ٻال اپݨے پچھوں چھوڑ ڳئے، ہک نوجوان بیوہ اپݨے پچھوں چھوڑ ڳئے۔ کیا اساں زندہ انسانیں دا اے حق نہیں بݨدا کہ اساں انہیں دے ہر سہارے کوں مضبوط بݨاؤں، ہر اپارچونیٹی کریئیٹ کروں انہیں دی سٹرینتھ واسطے، انہیں دے استحکام واسطے کہ او اچھے ٻچے بݨن، معاشرے دے مثبت لوگ بݨن؟ بکھ، استحصال، مجبوری، لاچاری کیا انہیں کوں اچھا بݨݨ ݙیسی؟ آر جے مہوش صاحبہ، تہاݙے سامݨے ہے کہ مسکان اور یونس دے ریلیشن they وچ کیا ہرڈلز ہن، تساں ڄاݨ سڳدو۔ سیکیورٹی اور شیورٹی واسطے مطالبے نہیں منیے ڳئے۔ تساں شوہر شاٹ ہو کہ ہݨ اوندے ٻال جیڑھے ہن، کوئی تنگی، کوئی پریشانی فیس نہ کریسن؟ ضرور کریسن۔ ہمدردی، پیار، محبت وقت دے نال ماند پئے ویندے۔ اے اللہ تعالیٰ نے انسان کوں بہت بڑی احسان لا کے ایبلٹی ݙتی ہے کہ او وقت دے نال نال چیزیں کوں بھلݨ دی صلاحیت رکھدے۔ شاید کجھ عرصے دے بعد ساکوں یا یوٹیوب وچ کم کرݨ والے ٻنہیں ٻہوں سارے لوگیں کوں جنہیں کھٹیا کھادے محمد یونس دی موت دا، یوٹیوب دے حوالے نال آہدا پیاں، انہیں کوں محمد یونس دے ٻال یاد ہی نہ ہوون۔ کہیں کوں علم کائنا ہوسی یونس دے ٻالیں دے کپڑے ہن، یونس دے ٻالیں سکول the face ہے، یونس دے ٻالیں دی جتی ہے، کہیں کوں یاد کائنا ہوسی۔ ہک سورس ہا تہاݙے توسط نال بݨیا ہویا، اونکوں قائم رہݨ ݙیوݨا چاہیدا۔ بڑا پن اے ہا۔ کہیں دے نال نسبت اتنی جلدی کوئی نہیں تروڑ سڳدا جتنی جلدی تساں کیتی ہے۔ کہیں چیز نال اختلاف ہے، کوئی چیز ناپسندیدہ ہے، نیگوشی ایٹ کیتا ونڄ سڳدے، پوائنٹ آؤٹ کیتا ونڄ سڳدے کہ اے ڳالھ نہیں تھیوݨی چاہیدی، اے ڳالھ میکوں پسند نہیں آئی۔ لیکن اے کہ تساں ہݨ ایں درخت تلے ٻہسو نہ، میں ایکوں کپ سٹینداں، اے زیادتی ہے۔ میں لاسٹ دے وچ ہک کلیریفیکیشن ݙیندا ونڄاں کہ سسٹر آر جے مہوش، اے چیز انہیں میکوں نہیں ݙسائی، انہیں میکوں نہیں آکھیا جو بھلی تساں آکھو، لیکن میں ایز اے برادر تہاکوں ریکویسٹ کریندا پیاں کہ کائنڈلی تساں اپݨے فیصلے تے نظر ثانی کرو۔ اے چینل چلدا رہݨا چاہیدا ہے۔ تہاکوں چینل دے ناں تے اعتراض ہے، چینج کر ݙتا ویسی۔ تہاکوں جیڑھی چیز تے اعتراض ہے، اپݨے بھرا کوں ݙسو، میں اوندے اتے عمل درآمد کرویساں، لیکن پلیز اے کم نہ کرو۔ اے میری ذاتی ریکویسٹ ہے اور میں بھرپور امید رکھینداں کہ تساں بڑے پن دا مظاہرہ کریسو، اگر یونس نال تہاکوں محبت ہئی تاں۔ یقین کرو، اگر اے سورس تساں باقی رہݨ ݙتا تے مݨے منہ مٹی دے تلے وی یونس دی روح خوش تھیسی اور اوندی روح رشک کریسی کہ میں صحیح بندے کوں اپݨی اماں بݨایا۔ کائنڈلی میری ریکویسٹ دے اتے غور کریسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اللہ تساں سارے میرے سبسکرائبر، یوٹیوب فیملی کوں خوش، شاد تے آباد رکھے۔ میکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔